بورا شاتي اور خبر اف کیا مسئلے دا دکھن سے دا سیگوریس دا کنا دا دننگ چیز تا تنا نالوال کے اما تو خان چیز ٹک چاک اللہ مہربانی شکر الحمدللہ کلاو تھی شکایت منی شکایت کلاو شند کے اول تو بورا بازار ہے تے فائدہ نہ بھی پکار غریب مسکین ضرورت تھی اشائی علاوہ کس گورنمنٹ اگر بگی تھی تن تے دکانداراں دکاندار واپس کس تما گما مخلوق ملوثن تماوان دین تے خوار غریب دیم سی ان تن چدر پدر اچھا شمار رئیس شکایت کہ دکانداراں جنجال کر گئے تن بالکل دکان من نہ جانی کہ ہر کسی دکان است سلا جدی سمجھ دے گورا لگا تے درو ٹرک پسند نہ اچھا درو ٹرک پسند نہ کھانا کو چور تے کہ میں کب دے مارا السلام علیکم دادی سر ان پوزیشن ہے سر ان تینا حال والے تو انہوں نے ان پوزیشن من گٹھی ہے پورا عوام شکایت تھی نہ نہ پورا بھائی چلیں گٹ صحیح چلیں گٹ ہے دکاندار تھی سو نے تھا دا دکاندار ٹھیک ہے دکاندار 12 دکاندار دا تھی ترسا تھا کلیا تنگ گٹ تھا دا سو کیلو حساب اچھے بالکل عوام کھائے اور دکاندار تھا نہ لے 135 روپے کیلو 135 روپے کیلو 135 روپے کیلو جی تو جو نو پوزیشن سے نہیں بیٹھی بالکل بالکل نہ دے نہ اور چلیں گے بالکل شمارا سرچنگ کر سرچنگ کر چور صاحب میں کب جوں ہمارا راستہ سر پر میں میں کب جوں میں کب جوں نا مجوں سے سر تو عوام تو نہیں ربینا جنجال جوڑ اچھا اچھا پوزیشن میں کہاں نسنگ گزار چھ پوزیشن ہے پوزیشن جو ہم بورے ہستے بازن بورے بازن با ہست ہستے عوام شکایت کرنے کے عوام شکایت عوام بان رش کرنا کہ شمیوز فلش شکایت رش رش تمام مجھے نیک جائے برداشت کرتا نہ کرا تیلا تیلا ایک لوٹن نن کیلو والم تیلا لوٹن اما چون شما چنگز دے تھی اما دے 5 کلو فلا دکاندار اما 5 5 دے تیلا دے گا تن اما شر مجھے دے 6.5 ہزار شکایت کرنا گے تن زی کو اراس تے سکدا زی تو لال زی تو اما جال کو زی اما من صدا تن کی کم سے کم برتن 100-150 مردم برتن شما ناو اور باز رش پوچھے جنجال ہو جا میں بند کر دوں بند کر سکتے ہیں جنجال ہو جا یعنی پورے باز ہی پورا باز ہی ہاں تو جانو خبر ہے سکڑا اچھا آفیس دی آل والی تھے ان پوزیشن ہے صحیح مانا تھے امید صاحب دا الحمدللہ اللہ نے سام مسا کول بورا فی گونی 9000 روپی غنو شکیٹ سودا مسا کا ہاں ننا ایسی صاحب الحمدللہ اسے کارم اس جوڑ کرے دکاندہ تھے بورا تننگ اچھی نے دوارا دکاندہ سپلائی کے رہا ننا چونکہ دکاندہ تھے 6500 روپی غے دوارا ارا کے چونکہ دکاندہ کو عوام تننگ اچھی نو 135 روپی کلو غے اچھا جی ہاں صحیح ہے اول 180 روپے کے لیے سر ہم ریلیف مل لے نا زہر عوام نے صبح جنجال کرے عوام کہیں دا سب حکومت کے بھائی نا حساب سے دیں گے دکاندار نے پورا مل دینا 132 دے دینا ہاں دس اگر تھیلا مل لے لے اگر تھیلا مل لے ہر دکاندار 10 10 تھیلا تین نے آو جی جی سر دا کرے اے سی صاحب ڈی سی صاحب نا مہربانی دا کرے ریلیف ملنگ بچے صحیح ترتیب اچتے سے تھا دکاندار اتر سے تھا دکاندار دوارا کیلو حساب اچھے 135 روپی کیلو تننگ اٹھا صحیح باقاعدہ داڑے کرے شور کننگ ٹھیک ناجائز ہے ٹھیک ہے دا ننا کھنا سوشل میڈیا ہے یہ تو تینا پیغام ہے صحیح اور درست مانا سر کننگ خواہوا تاکہ صحیح مانا تو ہم تیرا ہی تکرے دکاندار ہم کرے اور عوام ہم تیرا ہی تکرے اچھا بھائی عوام مخلوق دار نہ نہ دا سندا دے دا دے نا اچھا دا گونی رنگ نہیں سی دسا نہ دکاندار اتے کرنگ اچھے دکاندار سپلائی منی اچھے دکاندار اتے سپلائی منی صحیح ہے اچھا دکاندار تم نگرانی کر سو نہیں نگرانی کر نگرانی کرنگ اچھے ہاں صحیح ہے نگرانی تے نہیں ٹھیک ہے او تو شکایت دا دے اوپر رش کی زیادہ مرک دکاندار اتے نہ نہ منو پانے سر نو کے مطلب دا گڑا ہے نو بس سختی دی تاکہ او او ظاہر ہے تو سوشل میڈیا کل کو دماغ کھاتے نہ ار گرا پاس مہربانی دا پوسکن کا ڈی سی صاحب بسو نے جیو دا کرے انا ریلیف جوڑ کرے نہیں دس عوام نہ لہذا عوام نے تھنکپک عوام تے نہ حساب دکاندار تھنکپک عوام نے عوام نے چلو ٹھیک ہے نن تھنا انفارمیشن ہے نا دی نما شکایت تھے اوتھے دسن
اوتنا وزارت تي کنن کہ آرام اٹھی مطلب نمم کوشش کرو کہ آرام اٹھی تاکہ پورا خنیرے ننا ہیڈکوارٹر اطلاع اتبو ننتیا ننا کارے کے دوار نم اطلاع اتبو کہ ایر داڑی کاروائی متو متو دوار نم گلا کنن گیر دات نن ارارا جگہ تی برو اللہ وام نجن درو اللہ وام نجن دا کسس دیلار بین 1500 کچن با کرن جن تک تنہ کرنا ہر وسی ٹسس دلار بین با کرن نا بس کوشش ملے کر دے تو را کی دن راشس پہلا پہلا نا بس ارداڑی جی ٹھیک ہے سگا اور اسی طرف کن کو دا رش از حکومت اور اسی نام بڑھ کرے گا 1500 روپے کٹ با کرے دا اور تینا نا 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 عوام کوشش کبو گورنمنٹ نہ کس کھن کے کلا تینا کن کھن گٹھی باز باز نو امین نسوار اور دا میسج یہ تھوا عوام نا تینا کن نہیں گزارش کی کہ عوام مچے آرام کی مرے اتے گلا کہ نا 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 جی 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 سر درو درو مل خودو دا عمران نے گاڑی بس اس نے 8000 روپے سے گونی سنی ہاں ای 12 گونی روپے نو 96000 روپے سنور دا دس کنے 160 روپے تمانی اٹے باقی ہوتا او دس عوام انہاں نے اسی صاحب شکایت کرن کہ روپ کنے تننگ گٹی 165 160 کن تمانی اٹے تے نوں بابو سری درو نہ سید بھرے او کا دا رش نو وجہ کنا موبائل 22 روپے نو گوئنگا نے پنچنی بورے کی ہم بورا 10 ملنگ نہ مون نہیں گٹی دس دا ہو جام بس ٹھیک ہے صحیح ہے سر میں کہنا میسج ہے ترتیب دروغ جوڑ مسونے ہاں دا ترتیب دروغ جوڑ مسونے سر میں کہنا انا ایک ہے اچھا انا لاسٹ میسج ہے کہ درو والا ہو جی ڈی سی صاحب دادے میسج رو کرے دس خالص دانزی عمل مننگ گچ باقاعدہ اراڑ پہ پیشن نے رو مننگ گچ بالکل کرے تینا انفارمیشن اتے اے سی صاحب ڈی سی صاحب اتے رکھ حکم پدو نزی کاروائی مرے صحیح بس بس منٹ وار نن تینا غیر جانبدار دا سوشل میڈیا اے دا نتوٹی غیر جانبدار تمام انتے شامل کرین اور عوام ہم نے ایتھے ظاہر کرے تینا ایتھے کرے تو دا میسج اسے پاسے چو میسج اس کرے سوسائٹی کے سر مرے نواب آس باز میں نتوار